عزو السلام تانا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كميت تنحو نزق وان زدلنا يوم وانا وحبريتها تحيزلكم قريبا لخو نمكتسالكم بغبر عدم صحافي منستر قدات وطع امريكا ماركو روبيو تمال ماسيو غازيطاو مغلص هيبو يركبلو ابزي هيبو وزركب زلو غازيطاو مغلص اب حدش عامت اب سودان اتزكايد زلو كيناتن عغرغرن دو نخبل حيال صعرتات يكايد كم زلو كغلص تسمعو زركب زلو ماركو روبيو نمنغست السودان كمو خان تقاوم تحلتات اريسيف بفولي زحجز هاغرات كسكاو تاففت صوارات تسغاغران هاغراتون كم مسغاغر زتقما زلو رخيبنا اتنقغناينينا از خونتات كفتح خاز على تخلوتات علو اب سودان تفطيرو زركب زلو شجرني مليونات احزاب اب حدقات تاتيوم يركبلهم از ጉዳይ ካብ ብህጹጽ ክፍታሕ ስለ ዘለዎ መስተፈለለ ሃገራት አገዳስ ርክባት ነካይደለና ምስ ግብጺ ሕቡራት ኢማራት ዓረብ ስዑድ ዓረብ ከምኡን ዓዲ እንግሊዝ በመዋሊዩ ነቲ ኣብ ሱዳን ተፈጢሩ ዘርከብ ዘሎ ኩነታት ኣብ ሓድሽ ዓመት እትዝካየድ ዘሎ ተኽሲ ደው ንኸበል ዝለዓለ ተኽእሎታት ከም ዘለዎ ኣብዚ መደሪኡ ገሊጹን ጠቂሱን ዝርከብ ዘሎ እቲ ኣዝዩ ዘገርም ጉዳይ ንሕቡራት ኢማራት ዓረብ ሕጁን ነቲ ኣብ ሱዳን ተኸሲቱ ዝርከብ ዘሎ ኩነታት ንዳዲ ተኽስክስ ዘለ ሃገር ብግልጽ ክኹንንዋ ዘይተራዩ ምዃኖም እዩ بدبدبو نتن أصوره زحلفان هاجرات مريتن كم مسجاجري تتكما زلوا تراي أتنكرناين تزاربناين كمليو بدبدبو كسجرو ترايو زركب زبلو حورات إمارات عرب نزوق قرن أفريقيا ما يتكح بحرن نمحم ما استنكس عسل هاجريا نزه هاجر أمريكان كالوت حيالات هاجرات عالمين كتكبارات الدب كتكتابن أو اللي أعتقدت أنت زي جيران إذا هاجر كتكبارات هتقطع لزخان يكون من جدي لان بريزيدنت روسيا فلاديمير بوتين روسيا بخبري انت تتحيز دحر يوكرين كينات كم زي هلو قاليصو موسكو نهاجرات اوروبا خططق مدب اللواز بالدما عشنتيلو عستا 4 فرعان ساعه وسده بتلفزيون ابسته محللف حتون ملسن ستيف روزنبرغ ادش فلو وتدراو سرحيتات كهلو ديز بالحتو نبوتين اغربو لك خمت وترناتكم دليتات كنخبر نفتنو باخبروت انت حيسكمنا ربحنا انت خبيركم لنا سخون وتدراو سرحيتات اي كهلو نيلو الزارو مستياب قراوان زهبوريتو اسمع مع خوينو روسيا ناب كينات كتات مدب كم زي إوروبا تدليا جن أبز حجوان روسيا دلو تخمزلا قاليتهم كم تنيتو بمبرق المسفح فحزتالكمنا أنت زي تليلكمنا زبل قدمو خنا توسخو أنفيتو بوتين نيتو قدمو دقت حبرات سوفيت النايشو مرحي سوفيت ميخائيل غورباتوف عبشن تعتم تسعان معرباوين زاتو مبصعه عاطفهم كبل كاونو وحيوان كخصص صنحيهم يحيرو غورباتوف زخونه قال ايتاتون كبل نصيغو ابت بوتين عمتاو مدب حتون ملسن زبلو قدتاو مسمر كاب حزبن كاملا روسيا زمصو غازيتنياتاتن استاكبو حتتات زقربلو خوينو بوتين كرميا حاويسو استغوبت خبابتات يوكرين تتقلل عبي كارتا روسيا بدحريو يرانيرو منغستاو تلفزيون روسيا لعل 3 مليون حتتات كم زقربو غليصا ولا قابعوي موهار استغبرلو انت خونا مقراص انترنت تحت صريسلو مسمر ماين حاويسو ገለ ካብ ህዝብ ዝቀረቡ ነቀፌታው ርእቶታት ኣብ ዓብይ ስክሪን ተራዮም ኣብታ ሃገር ዘጋጠመ ምቁራጽ ሞባይል ኢንተርኔት መጥቃዕቲ ድሮናት ዩክሬን ዘስዓብዎ እዩ ተባሂሉ ፑቲን በተወሰኸነት ብሰንኪ ነህር ዋጋታት ምንቁልቋል ዕቤት ከምኡ ቫት ካብ 20 ናብ 22 ሚታውት መውሰኹ አመልኪቶም ዝቀረቡ ሕቶታት መልሲ ሂቡ ሓደ ነት ፕሬዝደንት ኣብ ዝተነበበ መልእኽቲ ኣብ ኩሉ ነገር ዝረአ ዘሎ ህልፍ ወሰኽ ዋጋታት ደው ይበል ዝብል ነይሩ ፑቲን ኣብ ዝዛረበሉ ዝነበረ እዋን ድማ ማእከላይ ባንክ ሩስያ ወለድ ናብ 16 ሚታዊት ከም ዝወርዶ ኣፍሊጡ ጉዳይ ኩናት ዩክሬን ብዝምልከት ድማ ፑቲን ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ኩናት ብሰላም ምቁራጽ ድሉ ምዃኑ እኳ እንተገለጸ ክገብሮ ዝኽእል ሕድገታት ዝምልከት ግን ብዙሕ ኣየንፈተን ኣብ ሰነ 2024 ኣብ ዘስማዑ መደረ ሕጁን ብምድጋም ሓይልታት ዩክሬን ካብተን ሩስያ ብኸፊል ዝሓዘተን 4 ዞባታት ክወፅን ኪቭ ናብ ኔቶ ንምጽንባር ትገብሮ ጻዕሪ ክትገድፎን ጠሊቡ ካብ ቀንዲ ጠለባት ሩስያ ምቁጽጻር መብራቃዊ ዶንባስ ዩክሬን ኮይኑ እዛ ኣሳት 23 ሚታዊ ናይቶ ሩስያ ክትሕዞ ዘይከኣለት ዞባ ዶኔትስክ ሓዊስ እዩ ፑቲን ሓይልታት ሩስያ ኣብ ዩክሬን ምዕባለታት ድሕረ ግንባር ይገብሩ ከም ዘለዉ ብምምጓት ኣብ حلف سمو فولوديمير زيلانسكي أو كوبيانسك أو كلمة جنبار زجبروا من الصح على جيزلو بوتيناوي كرين زكاد حدش مرجع عبد بريزيدنت أمريكا دونالد ترامب كما كان يتجج الدون البلد زجبروا زلوا تعري زغربوا من سلام إما متات ككات التقلبوا بوتين عزها ومجلس الدمت إما هاب أو زكاد اللوان قبل على يوكرين متقعد بومبا مفتس أمدو كبلو مخانو حبيرو أجلوا تا يوكرين إسبيو أما خلي بحر قبل على زنابر التانكر نداد روسيا كم زهرة من بعربي قالتو بوتين جن إزي كيفز دليتو تيت كم زي يمتن نسدد روسيا خم زي عنك فنجالتو مبزحتهم كان مع كنا زينا روسيا يهون كاب حزب زقربو حطوتات لبوتين زبدو كانت زينبرو دخلت معرباويان غازيطنياتات ير سيمونز امبيسن بي بي سي ستيف روزنبرغن حتو قرو تفقيد لهم سيمونز بوتين نتناي ترامب وطن سلام انت نصيغو نموت يوكريناويان
አሜሪካውያን ሩስያውያን ተሓታቲ ኮይኑ ክስማዕ ካዲ ዝብል ሕቶ ምስ ሓተተ ፑቲን ነቲ ፕሬዚደንት አሜሪካ ኩናት ንምቁራጽ ዝገብሮ ዘሎ ቅኑዕ ጻዕር ብምባል ንኢዱ እንተኾነ ምዕራባውያን እምበር ሩስያ ኣይኮነትን ኣብ ስምምዕ ከይብጻሕ ተዓግድ ዘላ ኢሉ ተኹዕሶ ኣብ ኢድ ምዕራባውያን ተቃውምትና እያ ዘላ ብቐንዱ መራሕቲ ስርዓት ኪቭ ኣብዚ ጉዳይ እዚ ድማ ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ኤውሮፓውያን መወልቶም እያ ዘላ ኢሉ ትራምፕ ኣብ ስምምዕ ሰላም ክብጻሕ ካብ ዝኾነ እዋን ልዕሊ ከም ዝቐረበ ይገልጽ ልኡኽ ዩክሬን ብዓርቢ ኣብ ሚያሚ ምስ ልኡኽ ትራምፕ ስቲቭ ዊትኮፍን ወዲ ሓሙ ትራምፕ ጃረድ ኩሽነር ዘርባ ካይድዩ ተበስልጣን ጀርመን ፈረንሳይ እንግሊዝን እውን ተረኺቦም ልኡኽ ክረምሊን ክሪል ዲሚትሪየቭ እውን ኣብ መወዳእታ ሰሙን ኣብ ሚያሚ ክርከብ ተፅቢት ከም ዝግበር ጸብጻባት ይሕብሩ ፑቲን ንኣሳናደ ሩስያ ቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል ምሳኻትኩም ክንሰርሕ ድልዋቲና ምስ ዓባይ ብሪጣንያን ምስ ኤውሮፓውያን ብሓፈሻ ከምኡውን ምስ ኣሜሪካ ግን ከዓ ከም ማዕረ ኣብ ነንሕድሕድና ብምክብባር ኢሉ ጸጥታ ማእኸላይ ነዊሕን ግዜ ሩስያ እንተተረጋጊጹ ነዚ ተጻብኦታት ብቕልጡፍ ደው ክነብሎ ድልዋቲና ምሳኹም ክንተሓባበር ድማ ቅርባቲና ኢሉ ነቲ ብለካቲት 2022 ኣብ ልዕሊ ዩክሬን ንዝፈጸሞ ሙሉእ ወራር ዝምልከት ኣብ ዝሃቦ መልሲ ድማ ኤውሮፓውያን ብኢድ ዩክሬናውያን ኒዮናዚ ኣንጻርና ኩናት ትገብሩ ኣለኹም ክብል ከሲሱ ሩስያ ንኔቶ ተጠቅ ሒደት ዓመታት ጥራይ ከም ዝተረፋ ትካላት ስለ ኤውሮፓ ኣጠንቂቖም ሓላፊ ኪዳን ምክልኻል ምዕራባውያን ማርክ ሩተ ኣብዚ ወርሒ ኣብ ዝሃቦ መግለጺ ሩስያ ድሮሑ ወፍሪ ተጋድዶ ከም ዘላን ምዕራባውያን ንውግእ ክዳለዉ ከም ዘለዎምን ገሊጹ ነይሩ። ደቡብ አፍሪካ ካብ አሜሪካ ንዝተፈነወላ ምፍርራሕ ነፂጋ ሰመዝ መንግስቲ ደቡብ አፍሪካ ናብ አሜሪካ ክኸዱ ንዝደሊ ጻዕዱ ደቡብ አፍሪካውያን ኣብ ምሕጋዝ ዝርከብ ማዕከል ስደተኛታት ንሰበስልጣን አሜሪካ አንገላቲዑን ኣፈራሪሑን ብዝብል ክሲ እቲ ሃገር ሳዕቤን ክወርዳ ምዃኑ መምሕዳር ትራምፕ ኣፈራሪሕሎ ይኹን እምበር መንግስቲ ደቡብ አፍሪካ ነቲ ክስ ብምንጻግ እቲ ማዕከል ዘይሕጋውያን ወጻእተኛታት ከሰርሕ ከም ዝፈተነ ይምግቱ። ኣብ ኣውስትራልያ ኣብ ልዕሊ ኣይሁድ ኣብ ዝተፈጸመ መጥቃዕቲ ጅግና ቦንዳይ ብዝብል ንዝፍለጥ ኣሕመድ ኣልኣሕመድ ንምሕጋዝ 1.65 ሚልዮን ዶላር ተኣኪቡ ምስ ሓደ ካብቶም መጥቃዕቲ ዝፈጸሙ ሰባት እናተቃለሰ ብጥይት ተሃሪሙ ሆስፒታል ዝኣተወ ኣሕመድ ነቲ ካብ ወለንተኛታት ዝተኣከበ ገንዘብ ኣብ ዝሕከመሉ ዓራት ኮይኑ ተቐቢልዎ ኣሎ። በቲ ኣብ ገማግም ባሕር ከተማ ሲድኒ ዝተፈጸመ መጥቃዕቲ ብውሕዱ 15 ሰባት ከም ዝተቐተሉ ይዝከር። ኣብ ቃዛ ቀረ ምግቢ ሓይሽ እኳ እንተሃለወ ኣስታት 100,000 ሰባት ግን ገና ብሓደገኛ ኩነታት ከም ዝርከቡ ብውድብ ሕብራት ሃገራት ዝድገፉ ክኢላታት ገሊጾም ኣብ ወርሒ ነሓሰ ዝተዋደደ ምደባ ምዕራፍ ውሕስነት ምግቢ ወይ IPC ፍርቂ ሚልዮን ሰባት ማለት እውን ኣስታት ረብዒ ህዝቢ እታ ወሽመጥ ዘስካሕካሕ ጥሜት ኣብ ዘለዎም ከባቢታት ይነብሩ ከም ዘለዉ ኣረጋጊጹ ነይሩ። ሚኒስትር ጉዳያት ወጻኢ እስራኤል ግን እቲ ጸብጻብ ኮነ ብምባል ዝተዛበዐ ምዃኑን ኣብ ቃዛ ዘሎ ክውንነት ዘየንጸባርቕ ምዃኑን ይምጉት። ኣብ ወርሒ ጥቅምቲ ምቁራጽ ተኹሲ ካብ ዝግበር ንድሓር ሕብራት ሃገራትን ካልኦት ሰብኣዊ ትካላትን ናብ ቃዛ ዝኣቱ ምግቢ ክብል ምግባሮም ይግለጽ። ሕርሻ ባናና ኤርትራ ዝዓበየ ምንጪ ውሕስነት ምግቢ ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ወስና ስሩባ ጋሽ ዝልምዕ ዘሎ ጀራዲን ኣብ ምምላጥ ጠለባት ኣሕምልትን ፍረታትን ከምኡውን ኣብ ምፍጣር ዕድላት ሽቕለት ዕዙዝ ግደ የብርክታሎም። ኣብዚ ንኡስ ዞባ ብመስናዋ ኣገባብ ዝለምዕ 2,000 ሄክታር ከም ዘሎ ዝሰፍሐ ካብኡ ድማ ኣብ ምህርቲ ኣሕምልቲ ዘተኮረ ኮይኑ ብውስን መጠን ባናና ለሚንን ኣራንሺ እውን ከም ዝለምዖ ኣብሪሁ ነዚ ንጥፈታት እዚ ንምትባዕን ንምድንፋዕን ብመንገዲ ሚኒስትር ሕርሻ ሞያዊ ምኽሪ ከምኡውን ቀረባት ድኹዒ ዘርእን ጸረ ባልዕን መጠናዊ ደገፍ ከም ዝገብር ሓረስቶ ንዘካይድዎ ጻዕሪ ልዑል ምስጋና ኣለዎ። ኣሜሪካ ብትእዛዝ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ሶርያ ኣብ ልዕሊ ዳዕሽ ሰፊሕ መጥቃዕቲ ተካይዳ እቲ ደብዳብ ከም ማእከል ናይቲ ተረፍ መረፍ ዳዕሽ ንምውጋድ ዝግበር ዘሎ ሓበራዊ ጻዕሪ ኮይኑ ብፍቓድን ምውህሃድን መሪሕነት ሶርያ ዝተኻየደ እዩ። ኣብ ማእከላይ ንምብራቃውን ሶርያ ልዕሊ 70 ዝተፈላለዩ ዕላማታት ዳዕሽ ክህረሙን ከለው መኽዘናት ኣጽዋር ማእከላት ትእዛዝ መደበራት መሕበይ ዕጡቃት ከም ተደብደቡ ተገሊጹ። እቲ ስርሒት ነፈርቲ ውግእ ኣሜሪካ ሄሊኮፕተራት ከምኡውን ፍሉይ ዝሃርም ሮኬት ዘጠቃለለ ኮይኑ ዝተዋደደን ዕላማ ዝገበረን መጥቃዕቲ ከም ዝነበረ ተገሊጹ። እዚ መጥቃዕቲ ሕነ ናይቲ ዝሓለፈ ሰሙን ኣብ ከባቢ ፓልሚራ ዝተፈጸመ ድብያዊ ቅትለት 2 ወታደራት ኣሜሪካን ሓደ ኣሜሪካዊ በርጌስ ተርጓምን እዩ ዝካየድ ዘሎ። ዳዕሽ ነቲ ቅትለት 3 ኣሜሪካውያን ሓላፍነት ወሲድሉ እዩ። ፕሬዚደንት ትራምፕ ነቲ ስርሒት ሰፊሕን ኣዝዩ ዕዉትን ክብል ክገልጾን ከሎ ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ድማ እዚ ሓድሽ ኩናት ዘይኮነስ ሕነ ምፍዳይ ኣንጻር ዳዕሽ ጥራሕ እዩ ብምባል ገሊጽዎ። ሰበስልጣን ኣሜሪካ እቲ ተልእኾ ንዳዕሽን እቲ ሽበራዊ ጉጅለ ዝጥቀመሎም ትሕተ ቅርጽን ጥራይ ዕላማ ዝገበረ ከም ዝነበረን ኣሜሪካ ዝኾነ ናይ መሬት ወራር ወይ ኣጋር ሰራዊት ምስታፍ መደብ ከም ዘይብላ ኣስሚሮምሉ ሓይልታት ዮርዳኖስ ገለ ክፋል ናይቲ ስርሒት ከም ዝሓገዙ ይግለጽ። ዳዕሽ ዳግማይ ከይጥርነፍን ከይውደብን ንምዕጋት ተባሂሉ ኣስታት 1,000 ዝኾኑ ወታደራት ኣሜሪካ ኣብ ሶርያ ከም ዝርከቡ ይግለጽ። መንነታ ዘይተፈለጠት ሰብ ኣልባ ነፋሪት ኣብ ከባቢ ማንያስ ቱርኪ ተሓምሺሻ እተን ቀዳሞት 2 ሰብ ኣልባ ነፈርቲ ሩስያ ምዃነን ድሕሪ ምፍላጠን ኣብ ሰሙን እዚ ንሳልሳይ ከምዚ ዓይነት ፍጻመ እዩ።
ጽምዶ ኤርትራ ምስ ግንባር ሰውራዊ ሃገራዊ ሓድነት ዓፋር ፖሊስ ወፃ መንግስቲ ኤርትራ ምስ ዝኾነት ሃገር ኣብ ንጡፍ ፖለቲካዊ ጽምዶ ዝሰረት ገስጋስን ክፉትን ፖሊስ እዩ መምሕዳር ዞባ ሰሜናዊ ቄሕ ባሕሪ ኣብ ዘካየዶ ገምገማ ዓመት 2025 ኣብቲ ዞባ በብእዋኑ ዝህነፅ ዘሎ ከዘንቲ ማይ ኣብ መነባብሮ ህዝቢ ዝዕቀን ለውጢ ምእንቲ ከምፁ ህዝቢ ተጠቃምነቱ ኣብ ዘዕብየሎም መደባት ብዝሓየለ ክስራሕ ምዃኑ ተገሊጹ ኣብቲ ብ1917 ታሕሳስ ዝተቃንዐ ኼባ ኣብ ንኡሳን ዞባታት ባፅዕ ጊንዳዕ ፎረን ኣፍዓበትን ሸዕበን ልዕሊ 30,000 ሜትሮ ኩቦ መለይ ውሕጅ ክጽገን ከሎ ማይ ኩዕታት ንምፍዋስ በብንኡስ ዞብኡ ኣድማዕ ስራሕ ከም እተዓመ በሪሁ ብዘይካ ዝኣስታት ፍርቂ ሚልዮን ሜትሮ ኩቦ ማይ እትሕዝ ዲጋ ኣብ 75 كم زبطحت 150 متر كوب ناي محز عقما زلوا ديغا قطينا ممحدار كبابي ماي حبار دما تزازيما ناغلغلوت دلو تخم زلا كغلص انكلو ابنو صوبا نقفا استات 55 حدستن ممحياش زدلين كزنت ماي تللين كم زلوا تحبيرو نمدبات طعنا بزملكت كتابت ندر صلام كود كم تاتاتو ملكف تعاسو بيسان شومونتن ميتاويت كم زوسخه كمون مسكو جلا حخايم البسر بموهاد ابنو سانزباتات باطعنا قفا جيندعن افعبتن 767 زيغاتات مطبحت حبل عيني كم تجبره تغليصو أمداي تمرت دما متن محلاف أب هجراو مرمرة شامناي كفلي بأساس 20 ميتاوت كم زعبي أجلروت قدمة تمرتي بمسفاح أساس 25 شحت أنا ما أدت تمرتين مغرب مسرح نتأتى أبيات تمرتي تصبغ تجمامير كم زلو أبتصغربت أبتنت يرو تساتت الدحر زكايد وزتناي مقعزات أجمع سفتح له من جدي كنادة أبجمع جنب بحر زر زلو بكلام مكتخ جبرلو برسات أجراو المكتب بهودت كسرح كمون أمك وأتاويتات سبورت زر الدخامات فوز بالريتوتات أقربهم أما حد على زبا سمينا وكيح بحر ويزورة أسمرة أبرها أوز سمعتو مزازة مقال بمتحوار حزبن أبارات حيلتات مكل خالن زكاية زهنتات كزنت ماي معك أو حماد ماي لعلا تكرو وهو مخان بمتكاس اتبلوع الوصايتات زهن زلو كزنت ماي أبزيكات تعقان وطيت أبزمت عمامات كدفاعلو تلابع أزي أمونغو كوربريدنس بروجكت أراوند أي كير سيستم كمون كوليج أوريتا استقبل دلو المتحبار أبي إرتراك أتسألن دعو الطريقة لون نعيني حكمنا وأقلقلوت نمهاب أزي أقدس هنا نايدك عدك إلا تتعغمي تسقنا نعيني مسارح تتعمع باي عبي ترى يتساوت هالو أبز حلف خلتا معلتي أو جنبيلا أزاز بوليس اتخذها خمس تقتل زفلت كوينو لمونا بتخذها ما تخصص سمع وعيل اللو إثيوبيا نبزيت ووت عزق تابتات ولزل أوان بجنبيلا دم حد كوينات جميرة مالو بسان كاميرا راح بلتقنا بزد ما بلتقنا مواطر أتي ركب إثيوبيا بسان تسارحت ويسو سراش هاجرش زخنت حبر وزخننا إثيوبيا والناس منت يلن وشتاو مفراس مبتان دم زي تعرفنا مع بلا زمت تاريخ ومسرح يوم قدم يكون دونجي جالك لات نتبنجوس منيلك سمسرة الدخم كيران كحد قوين لك كم يوغوسلافيا دما إثيوبيا نبوزحتنا أشتو هاجرات كتبتاتن يا أب إيرترا زركب ناي حبرات هاجرات كوجلا هاجر وي UN كانتر تيم أكلتشن يترحموش عمت بخول لسرح تنيا زسات فاني حبار أخوان مستقبروا زت مريحنة بمكياد يزازم مالو إذا أخواز أبتوان ناس حفظ اسمرلو نتبتات مالت وهدة متحبوار متأممان وهدني حبار مدبات نستمر كوسا خوينو بحق إذا تبابعيهم لايكلتشن يترحموش كنسجر كلنا نتكم حدو كين كاب مسرح زبل منفس داقم محداس مستعلمة وبدوهتات مسكار زيادة استواددن وتقيتاون تكال مفتر زكايد زلونا UN من قصاص مولو بمول اسمع معيهم أزكون عقام قام أبا حدش عمتنا بطلوا زلو تكبارات كغير تسفان قبر أما برا وعيد أوتات منسيات أفريقيا أبا نقول خسات بوت أنه أبالات هجروت كانت إيرترا لو مقدم إسرا تحتاس أبا قرا بيت مرت إيرترا ترى بابا أبناك قدام منفق عمت مزازمي سنة سرعات بمستاف نتمهارو ولد دقفتنا النقاقيهم